السلام علیکم۔ مارکا، خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ حافظ صاحب ہݨی الیکشن دی کمپین زور شور ہی کریندے ودن۔ حافظ صاحب، ہݨ کیا وݙی سیاسی صورتحال ہے؟ میرا ناں شیر محمد ہے، میں ٻاہندا شاہ دی جھوک تے ہاں اور لچڑے دے نال مقصد ہے اپݨا پوادھی شاہ دی جھوک۔ تے قوم دا میں لکھاری ہاں اور میرا مقصد ہے میں اپݨے کوئی درس ٻالیں کوں سبق ݙیندا، اوندے بعد وچ میں آنا اپݨا الیکشن کمپین واسطے لچڑا وہووا، عوام دے جیڑھے مطالبات ہن، او وی میں مقصد ہے اپݨا کوشش کریندا پیاں کہ اللہ تعالیٰ میکوں کامیابی عطا فرماوے۔ نالے پاکستان دا جیڑھا قرضہ ہے، او وی میں دی کوشش ہوسی کہ بھئی او مقصد ہے ادا تھی ونڄے۔ ماشاءاللہ۔ ایں واسطے شاہ سلیمان صاحب نے، سعودی عرب دا شہزادہ ہے، میری موسیٰ رضا گیلانی نال کل ڳالھ تھئی ہے۔ ماشاءاللہ۔ اوں آکھیا بھئی میں ویندا پیاں غیر ملک اچ، جیلے میں ولدا پیاں، موسیٰ رضا گیلانی کوں آکھیا کہ میں تہاکوں ملدا پیاں اور اوندے بعد دے وچ شیر محمد دے جتنے منصوبہ جات ہن، انہاں کوں مکمل کریسوں۔ تو اللہ تعالیٰ میکوں ہمت اور توفیق عطا فرماوے۔ تمام دوستاں کنے میری اپیل ہے۔ ماشاءاللہ۔ میں انشاءاللہ تعالیٰ کوشش کریندا پیاں، اللہ حافظ طاہر صاحب وی میکوں پتہ لڳے کہ بھئی او وی میرے نال تھیندا پئے۔ اچھا، اللہ تعالیٰ، جی، جی۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں اچھے کم کرݨ دی توفیق و ہمت عطا فرماوے۔ میری کوشش ہوسی کہ اللہ تعالیٰ ساکوں عوام دے توقع دے مطابق ساکوں اترݨ دی توفیق و ہمت عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔ حافظ صاحب، اے ہݨ تساں ایم پی اے دا الیکشن لڑدے پئے؟ ایم پی اے دا الیکشن۔ تے ایم پی اے دا بندہ جیلے الیکشن لڑدے، ہک ٹیم، ہک گروپ ہوندی ہے، یعنی کہ اڳوں یونین دے الیکشن تھیوݨے ہن۔ ولا تحصیل لیول they, ضلعی لیول they, ہاں، اڄ ضلع ناظم میں اپݨا فدا حسین جعفر کوں منتخب کیتے۔ منتخب کیتے۔ اوں خرچے دا مطالبہ کیتے، میں آکھیا تہاکوں خرچہ وی ݙیواں۔ اچھا، انہیں خرچہ پا کوں آکھیا بھئی ساکوں، جی، جی، ضلعی ناظم وی بݨاؤ تے خرچہ وی ݙیو۔ جی، جی، بالکل۔ تے تحصیل لیول تے؟ تحصیل لیول they اتے وی اساں سوچ سمجھ کے فیصلہ کریسوں، اوندے بعد جیڑھا ہے جناب کوں آگاہ کریسوں انشاءاللہ تعالیٰ کہ تحصیل ناظم کیکوں بݨیندے پئے۔ تے یونین لیول تے؟ یونین لیول تے ایویں کریسوں جناب، جیویں ضلع لیول تے کیتے سے، اچھا، ایویں تحصیل لیول تے کریسوں، ایویں یونین دے ایندا اپݨا کریسوں لیول تے۔ تے کجھ ݙو چار بندے ایکٹیو ہوندے، جیویں خرچہ کیتا، اڳوں پچھوں حافظ صاحب کوں ݙے گھن ڄلو، حافظ صاحب صاحب کوں اے عہدہ ݙیوائے۔ کوئی ایجھے بندے جیڑھے ایں وقت فرنٹ تے ہوون بارے کول، جیویں آہدن بھئی۔ او انشاءاللہ تعالیٰ سب توں پہلے سارا پاکستان دا قرضہ ادا کریسوں، اوندے بعد دے وچ مقصد ہے ٻئے کوئی کم کریسوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وما علینا الا البلاغ المبین۔